محکمہ صحت ءِ نااہلی اوں غیر توجہ کریا حیدرآباد ہم ڈینگی وائرس تیزی اش پھیلجی میں کتہ۔ یک ہفتو ءِ دوران پنچ مردم ڈینگی وائرس ءِ شکار بیہ مرتہ شونگاں۔ حیدرآباد ءِ علاقو جمعہ گوٹھ، حالی روڈ، امریکن کوارٹر، ہمے علاقو ہم ودیک ڈینگی وائرس کیسز تصدیق بیہواں۔ لیاقت university of medical and health sciences Jamshoro ءِ زیر انتظام الگ وارو ڈائیگنوسٹک ریسرچ لیبارٹری ءِ اعداد و شمار مطابق صرف اگست اوں سپٹمبر مہینو ہم نیا تئیں سندھ ہم 1120 مردم ہم ڈینگی وائرس ءِ تصدیق بیہ۔ ہمائی ہم حیدرآباد ریجن ءِ 963 مردم بھی شامل ہیں۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر لالا جعفر ءَ حیدرآباد ہم 74 مردم ہم ڈینگی وائرس ءِ تصدیق ہے۔ ہمائی سرا شہریاں گوشتہ کہ محکمہ صحت ہنگامی بنیادی سرا ڈینگی اش بچاؤ لائے قدم آ زیری تاکہ ڈینگی وائرس اش شہری زندگی بچی سگی۔